سلام كمي تمشي كبرات غطاترتي فنو اير تي في ساعة تشعات تخوينون لو محامس كل التحملة مشيش تدالو زينا ومسانادون في اللي مالونا مساهم تصنح ميكايل حرقو فلما كتاتونا بخبرنا عدوم كدما فلما كن بغنات بتاتو فيلم لومي ابي زوبا غاش باركاب استخايده مرمراتات عصرتو كل تصاد بكورونا فيروس تلخفهم صلحوا منستر تمرتيني كفيلاو مجمار تمرتي زملكات ماليه ابنو زوبا فورو بلعلي 3.5 مليون افاست هانصابيات تمرتي تزازيما اب زيناتات وصاي فرنسا ماكلاي بحر اب ذكر زلو حبره وتادراو كللا نيتو كم سحبت غليصا منغس يا استراليان وتادراو باجت هاغرو بالعلى 400 كزايدو مخانو حبيرو أوروبا وحبرت بسنكي كورونا فيروس عاتيون سنح دوباتون عصوتو حمش هاجرات سكوبو جيرو حبريتا كاب منستري تعنا لومي كل تحمله أبستفل عليه موشبي كوابيتات زوباكاش باركاب استخايد السفيح ناي لاباراتور مرمراتات عصوتو كل تسوات بكورونا فيروس كم تلخفو ترقاقي سلو زوم توم شوعته أب أم حجر كلته أب جرجر حدا أب جرنفيت حدا أب علي قدر حدا دما أب هايكوتا أب زركب مأكلات توشيبهم زتصونحو كخانون كلو بملوهم أب زحالفة 4 سامنتات بفنو كاب سودان زتمرسو زيقاتات يوم أب إرترا تغلالا قطري بكورونا فيروس تلخفو زيقاتات كسابلومي كلتا 215 بتحلو 56 كاب زيوم بستقرر لهم حكمنا وكنكن حاويهم كاب هوسبيتال كفانون كلو 259 دما أب هوسبيتال تعاقبهم يركبون منيسر تعنا كلتا حملة كلتا شان عسران نابي كال زينا مسن سجر منيسر تمرتي بزعبا كفيلاو مجمار تمرتي بالعلو حيل عمام كل خلا بدا كورونا فيروس نزوات ممرحي زملكت مبريهبهم أرسيماس مورم زدالو تو زينا وتصبصاب دانيال قبرو وانا دايركتر كفلي حفشاو تمرتي اتو موسى حسين نايب مزدم صحفاشي ارتراب زقبرو قال محتت لبدا كورونا فيروس زي زانن لعل تنقاقا زحتتن كوان تخونه نزوهاب ممرحيتات بزقباء تكبركا بتنققن وحلولنا كايدا تقاريصو صنح مسرح ممهارن مستمهارن داقم مجمار قنوع استراتيجي سلازخونه تمهارو 11 خفلي انتلاي تمهارو ابيات تمرتي تكنيك سوني 6 حمله استروفو كلهم تمهارو دما موداتان حاسه تمرتهم كم زجمرو غليصو تمرت خجمر كاب توسنه زسق كوناتات يدلن يلكا سكفتاتو زولو غزي يكونن يهون دامبر فرحنا رعيدنا إيدنا نقرنا تأميرنا تهرمنا كفكن بلا يكونن زوهبنا زلو ممرحتات الناس تمرو نا تكبرنا بتنكو أكايدا ببقروب تمرت مجمار جن كون استراتيجي سلازخونه تحت 5 عينت كوناتات بزمن فسن نجمرو لنا تي مدب بتمهارو 11 خفلي كم زجمر استقبرلو قند مخنيات نهاجراو ملك فتنا كلا درجه مالت ماتريك خل غزيان خرخبو بتحده وحداتن نزوهابهم ممرحيتات مكلخال لبدا كوفيد 19 بزقبا كتكبرو سلازخولن دما بتخالو مخانو استقلسي اتو موسى ازينت السعب مسرح داغما مخفات تمكرو كم زخونا بريهو 11 خفلي تمهارو إن نجمر زلنا كل سب كم سوتو ناي تمهارو ناي 11 خفلي صورهم زخبل ايو صور كبيت زغورها ابرزت ناي 11 خفلي تمرتي كودو زغبوم ناي 11 خفلين ناي هاجراو مرمران مدلاون يصبيو بالو انا اليوم قلت بحاجه مبر غبوي كالاي انتايو زياتهم توم حجي بسبوم نجمر زلنا عبيتن وحداتن سلازونو كل زوابهم ممرحتات استمرتاتن نتعنا وين مراون دحنت زملكسي وغبو ترديهم بحلافنتهم منقدي كتغبروا زخوليهم ناي تكنيك ابيات تمرتي زمارو تمارون كم جمرو نقبر لنا اب 10 تخلي زلو زخونلو زلو معنات ابرستناي تكنيك تمرتي زقارصو وناي اكاديميو تمرت سلازلو نزخلتيو تمرتي نالت ناي تكنيك ناي اكاديمي اما اليوم خمهارو بزي سلازطلومي نتمهارو شامناي كفل بزملكت دما اتو موسى تريفهم زلو تمرتن هاجراو فتنا شامناي كفل زغبرو زلون مدلاواتن اب قمت اتيو ابت تطقيس زلو غزي مالت موداتان حسك جمرو اخول مخانو بمبراه نزبل صوصيت ابابايتهم كصنعون لعل صعري ككايدون صوعو تمهارو بمسرت منستر تمرتي زوصو ناي كبسا كالندر 61 معلتات ناي قولا كالندر دما 41 معلتات كاب سرعه تمرتهم كم زبخرو
እቲ ሕጂ ዝመሃሩሉ ግዜ ድማ ምስኡ ክዛመድ እንከሎ ሓፂር ስለ ዝኾነ ተምሃሮን መምህራንን ብውሕሉል ኣገባብ ክጥቀሙሉ ዘዘኻኽረ ኣቶ ሙሳ ተምሃሮ 11 ክፍሊ ቁፅሪ፣ ባዮሎጂ፣ ኬሚስትሪ፣ ፊዚክስ፣ ሕርሻ፣ ታሪክ፣ ጂኦግራፊ፣ ቢዝነስን ስነ ቁጠባን ጥራይ ከም ዝመሃሩ ብምግላጽ ኣብያተ ትምህርቲ ተወሳኺ ሓገዛት ክገብራ ወለድን ዝምልከቶም ኣካላትን ድማ ተሳትፎኦም ክዕዝዙ ተላቢዩ ተምሃሮ ኣብተን ኣብ ማትሪክ ዝፍተንዎን ዓይነት ትምህርቲ ከም ዘተኩሩ ኢና ጌርና ዘለና እዚ ማለት ቁፅሪ ሰለስተ ናይ ሳይንስ ትምህርትታት ባዮሎጂ፣ ኬሚስትሪ፣ ፊዚክስ ማለት እዩ ሕርሻ ትምህርቲ ታሪክ፣ ጂኦግራፊ፣ ቢዝነስ አንድ ኢኮኖሚክስ እንብሎ ጥራይ ከም ዝመሃሩ ኢና ጌርና ዘለና ሴሌክቲቭ ኮይና ማለት እዩ በዚ ጋብዚ ብዙሕ ናይ ትምህርቲ ክፍለ ግዜ ካብ ተቐደም ሰፎም ዝነበረ ክረኽቡ ክእሉ እዮም ማለት እዩ ፎካስ ዝኾነ ነገር ክንገብር ስለ ዘለና ተኻልኣይ ኣብያተ ትምህርቲ ኣብተን ዝተዋህበን ክፍለ ግዜ ከይተሓፅረ ከዓ ዓቕሚ ዘፍቅዶ ተወሳኺ ፃዕሪ እናገበራ ክሰርሓ ከም ዘለዎን እውን እግረ መንገድና ነዘኻኽር ንደሊ ኣቶ ሙሳ ናይባ መወዳእታ ጎኒ ጎኒ ዝካየድ ትምህርታዊ ንጥፈታት ለበዳ ኮሮና ቫይረስ ንምክልኻል ብሚኒስትሪ ጥዕና ዝወፅእ መምርሒታት ብዕቱብ ክትግበር ከም ዝግባእ ጠቒሱ ካብ ዞባ ናብ ዞባ ተንቀሳቒሶም ዝጸንሑ መምህራንን ተምሃሮን ቅድሚ ምጅማሮም ንሓለፍቲ ኣብያተ ትምህርትን ጨንፈር ሚኒስትሪ ትምህርትን ክሕብሩ ዝኾነ ምልክታት ናይቲ ሕማም ዝርአ ድማ ምስ ዝምልከቶም ኣካላት ብምውህሃድ ኣድላይ ስጉምቲ ክወሰድ ከም ዝግባእ ኣገንዚቡ ኣብ ዞባ ፎሮ ብልዕሊ 3.5 ሚልዮን ኣፋ ብምምሕዳራት ከባቢ ማልካ ኣይሮማ ለንደናን ሎን ክንነጻ ጸንሐ 3 ኣብያተ ትምህርቲ ህንፃዊ ስራሕትን ሙሉ በሙሉ ተዛዚሙን ኣገልግሎት ድልዋት ኮይነን እቲ ተዋዲዱ ዘሎ ህንፃዊ ትሕተ ቅርጺ ነፍሲ ወከፍ 5 መማር ክፍልታት 2 ክፍልን ኣብያተ ጽሕፈት መኽዘን ባስካ ማይን ዓይኒ ምድርን የጠቓልል እተን ካብ ሮብሮብያ ክሳብ ደሚሕናብ ዘለዎ ዓድታት ንዝርከቡ ዕድሚኦም ንትምህርቲ ዝኣኸለ ህፃናት ተቐቢለን ናይ መባእቲ ኣገልግሎት ዝህባ ኣብያተ ትምህርቲ ኣብ ዓመተ ትምህርቲ 2020-2021 ኣገልግሎት ኣብ ዝጅምራሉ ክረአ ዝጸንሐ ሕፅረት ኣብ ምፍታሕ ልዑል ኣበርክቶ ከም ዝገብራ ተገሊጹ ኣብ ቀረቦም ኣብያተ ትምህርቲ ስለ ዘይነበረ ደቆም ናብ ማኣዲ ትምህርቲ ክልኹ ይጽገሙ ምንባሮም ዝሓበሩ ነበርቲ ሕጂ ግን እቲ ሽግር መሰረታዊ ፍታሕ ስለ ዝረኸበ ደቆም ንምምሃር ኣበርቲዖም ከም ዝሰርሑ ገሊጾም ንህናጽ ናይ ዘና ኣብያተ ትምህርቲ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ምርጋጽ ዓቢ ኣስተዋጽኦ ከም ዝህልዎ ዝጠቐሱቶም ወሃብቲ ርኢቶ ኣብ መስርሕ ዝረአ ሕፅረታት ንምምላእ ዘለዎም ድልውነት ኣረጋጊጾም ኣብ ኢጣልያ ዝርከቡ ኣካየድቲ ኤርትራውያን ውዳበታት መንፈቓዊ ገምጋም ስራሕ ኣካይዶም ካብ ቤት ጽሕፈት ሜድያን ዲፕሎማስን ኤምባሲ ኤርትራ ኣብ ኢጣልያ ንዝበጽሓና ትሕዝቶ ዳናይት ገብረ ህይወት ኣብ 15 ከተማታት ኢጣልያ ዝነጥፉ ኣካየድቲ ኤርትራውያን ውዳበታት ማለት ህግደፍ፣ ሃማደአ፣ መንእስያት ህግደፍ ማሕበረ ኮማት ከምኡውን ኮሚቴ ሜድያን ዲፕሎማስን ንዘሎና ኢንተርነት ብልጫ ተጠቒሞም ብ27 ሰነ ብማንዛዊ ኣገባብ ገምጋም ስራሕ ኣካይዶም ኣብቲ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፓብሊክ ኢጣልያ ዶክተር ፍስሓ ጼን ጴጥሮስን ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ግርማይ ሃብተ ሚካኤል እውን ዝተሳትፍዎ ገምጋም ጸጻብ ዝተሰላሰለ መደባት ብመንጽር ዝነበረ ብልጫታትን ብድሆታትን ቀሪቡን ዘተተኻይዱሉን ኣምባሳደር ፍስሓ ጼን ጴጥሮስ ኣብ ዘስምዖ ቃል ኣብዚ ብሰንኪ ኮሮና ቫይረስ ከም ድላይካ ክትንቀሳቐሰሉ ዘይትኽእል ጽንኩር እዋን ኤርትራውያን ውዳበታት ሓይልታት ዕማን ብምቋም ንሃገርን ህዝብን ንምሕጋዝ ዝገብርዎ ዘለዉ ዓብ ስራሕ ውጽኢት ሓያል ውዳበ ምዃኑ ድሕሪ ምጥቃስ ንህሉ ኩነታት ሃገር ዝምልከት መብርሂ ሂቡ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ግርማይ ሃብተ ሚካኤል ብወገኑ ኣብ ውሽጢ እዚ 6 ኣዋርሒ ዝተሳለጠ ንጥፈታት ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ኣብ ውዳበታት ዘጋጠመ ጸገማትን ዝተኸልፈ መደባትን እቲ ኩነታት ኣብ ኤርትራውያን ነበርቲ ኢጣልያ ዝፈጠሮ ናይ ስራሕ ምምዝባል ከምኡ እውን ንሃገር ንምሕጋዝ ዝተዋፀ ገንዘብ ዝምልከት ብኣሃዛት ዝተሰነየ ጸብጻብ ኣቕሪቦም ኤርትራውያን ነበርቲ ኢጣልያ ማዕከል መኸተ ኮቪድ-19 ንምስሳን ኣብ ርእስታ ቀዲሞም ዘዋጽእዎ 335,000 ዩሮ 44,000 ዩሮ ብምውሳኽ ብጠቕላላ ወፈያታቶም 379,000 ዩሮ ከም ዝበጽሐ ኣብ ዝተፈላለያ ከተማታት ኤርትራ ኣባይቲ ዝውንኑ ዜጋታት ድማ ን22 ስድራ ቤታት ካብ 2 ወርሒ ክሳብ ዓመት ዝበጽሕ ሕድገት ክራይ ከም ዝገበሩ ኣብቲ ጸብጻብ ተነጺሮም ብተወሳኺ ብምኽንያት 20 ሰነ ማዕከን ሕድር ሰማዕታት ንምስሳን ብጠቕላላ 20,500 ዩሮን ከም እተወፈየ በሪሁ ካንዓን ሰባን ንጽጉማት ሓገዝ ሰጊሩ ወኪላት ኤሪና መሪሕ ተስፋይ ህይወት ወልዳ ብዝጊ የሱፍ ኢድሪስን ዝለኣኽዎ ትሕዝቶ ብመልክዕ ጸብጻብ ተዋሂዱሎ ፍርቱና ዓንዶም ከተቕርበያ
ዞባታት ደቡብ ጋሽባርካን ዓንሰባን ንስድራ ስዋኣትን ጽጉማት ወገናትን ሓገዝን ሕድገት ክራይ ገዛን ተገይሩ ኣብ መምሕዳር ከባቢ ክዶ ፈላስን ዞባ መንደፈራ ዝተዋጽአ 115,000 ነቕፋ ንስድራ ስዋኣትን ጽጉማትን ክመቓራሕን ከሎ ነበርቲ ደርዓንቶን ዓዳን ድማ ዓይነታዊ ደገፍ ከም ዝገበሩ ወኪል ኤሬና ሓቢሩ ብዘይካዚ ኣብ ዓድታት ገዛ ጎቦም ዓዲ ጉዕቦ ዓዲ ሽብጢ ዓዲ ቀሰየምቲ ዓዲ ኮሎም ጊደባለን ተመሳሳሊ ሓገዛት ክወሃብን ከሎ ተማሃሮ ትምህርተ ሰንበት ቅዱስ ጊዮርጊስ መንደፈራ ዘዋጽዎ 14,000 ነቕፋ ኣብ ከተማ መንደፈራ ንዝነብራ ጽጉማት ስድራ ቤታት ተኸፋፊሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንደፈራ አቶ ገብረ ሚካኤል ዘርአይ ምስ በዓልቲ ቤቱ ንመንበርን ትካልን ዝተኻረየት ሓንቲ ስድራ ብስም ስድራ ቤት ነፍስሄር ሃብተ ተመልሶን ሓንቲ ስድራ ነባር አሜሪካ መምህር የማነ ገብረ ዝጋብሄር ምስ በዓልቲ ቤቱን ሰለስተ ተኻረይቲ ነባር ስዑድ ዓረብ አቶ መሐመድ ጻዕዳ ንሓደ ተኻራይ ንኽልተ ወርሒ ብስም ከበደ ግርማይ ኣብ ዝውነን ኣባይትን ዝነብሩ 10 ተኻረይትን ሓደ ወርሒ ከምኡውን ስድራ ቤት ሻምበል ሰመረ አብርሃን 7 ተኻረይትን 3 ወርሒ ክፍሊት ክራይ ገዲፎምሎም ኣብ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ድማ ነበርቲ ዓዲ ጮማይ ዘዋጽዎ 155,700 ነቕፋ ንጽጉማት ክዕደልን ከሎ ኣብ ዓዲ ኋላ መምህር ርግበ በላይ ምስውኡ በዓል ቤታ ንኽልተ ተኻረይትን ሓደ ወርሒ አቶ ለኣከ ወልደ ስላሴ ምስ በዓልቲ ቤቱ ንትካልን ዝተኻረየን 3 ወርሒ ካብ ክራይ ነጻ ኢሎሞም ብተመሳሳሊ ኣብ ንኡስ ዞባ ላዕላይ ጋሽ ኣህዱታት ሓይልታት ምክልኻል ዘበርከትኦ ልዕሊ 45 ኩንታል እኽሊ ሓርጭ ሽኮር ዓደስን ካልእን ኣብ ተኾምብያን ኣብ ጓሮን ንዝቕመጡ ጽጉማት ክመቓራሕን ከሎ ኣብ መምሕዳር ከባቢ ዓዲ ብርሂም ንኡስ ዞባ ድገ ዝቕመጥ ገባር ሰናይ ዘለገሶ 7,000 ነቕፋ ድማ ብተመሳሳሊ ተኸፋፊሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነባር ደቂ ሽሓይ አቶ ክብሮም ተላ ኣብ ባሮንቱ ንዝርከብ 5 ትካላት ንስተኻረዩ ነናይ 3 ወርሒ ኣብ ጅዳ ዝቕመጡ አቶ ኢብራሂም ሙሳን በዓልቲ ቤቱን ኣብ ኦርደት ንስተኻረዩ ናይ 2 ወርሒ ሕድገት ክራይ ክገብሩ ከለዉ ተቐማጦ ተሰነይ አቶ ይርጋዖ ባስላሴ ንኽልተ ትካላት ነናይ 2 ወርሒ ወይዘሮ ኣዝመራ ኣስፋን ሓንቲ ተኻራይት ናይ 2 ወርሒ አቶ ሰመረ መስፍን ድማ ንሓደ ትካል ናይ 5 ወርሒ ክራይ ሓዲጎምሎም ኣብ ዓዲ ተክሌዛን ድማ ነባር ሽወደን አቶ ግርማይ ጋይም ንሰለስተ ስድራን ናይ 3 ወርሒ ወይዘሮ ለምለም ተስፋ ህይወት ምስ በዓል ቤታን 5 ስድራን ንሓደ ቤት ጽሕፈት ምምሕዳር ከባብን ወይዘሮ ትዕበ ኪዳነን ሓደ ትካል አቶ የማነ ኢሳያስ ንሓንቲ ስድራ ከምኡን ነባር ፈረንሳ አቶ መሓር ሰጊድ ንሓንቲ ስድራን ናይ 2 ወርሒ ነበርቲ ኣስመራ ወይዘሮ ነቢያት ኪዳነን 4 ስድራ ናይ 1 ወርሒ ወይዘሮ ሰላም ርእሶም ድማ ንሓንቲ ስድራ ናይ 3 ወርሒ ክፍሊት ሰሪዞምሎም ብኻልእ ወገን ኣብ ዓባይ ብሪጣንያ ንዝነብሩ 64 ዜጋታት ዘዋጽዎ 35,000 ነቕፋ በመገዲ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላም ኩናት ኤርትራ ንስንኩል ተጋዳላይ ዳዊት ካሕሳይ ብሓገዝ አበርኪቶም ማዕከን መኸተ ኮቪድ-19 ንምስሳን ኩባንያታት ማሕበራትን ውልቀ ሰባትን ልዕሊ 400 ሚልዮን ነቕፋ ወፊዮም ዝተዋሃደ ዜናዊ ጸብጻብ ገረ መስቀል ገረስ ገይሩ بمسرت علتاو ጸብጻብ ሚኒስትሪ ጥዕና ኩባንያ ኦይል ሊብያ ኤርትራ ኣብ ርስቲ ኣቐዲሞም ዘወፈይዎ 50,000 ነቕፋ ተወሳኺ 150,000 ነቕፋ ማሕበር ስላሴ ደቂ ሽከቲ ተቐማጦ ኣስመራ 5,000 ነቕፋ ማሕበር በዓለ ዝግሄር ገዛ ከኒሻ 3,000 ነቕፋ ማሕበር ቅዱስ ሚካኤል ዛውል ተቐማጦ ኣስመራ 2,000 ነቕፋ ተወላዶ ዓዲ ንፋስ መረት ተቐይሕ ተቐማጦ ኣስመራ 2,000 ነቕፋ ጋራጅ ወልደ ሚካኤል ኣርኣያ ድማ 2,000 ነቕፋ ወፊዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወነንቲ ጀራዲን ከርከበት 23,000 ነቕፋ ሰራሕተኛታት መንግስቲ ኣብ ንኡስ ዞባ ከርከበት 12,600 ነቕፋ ምምሕዳር ከባቢ ሃመሽ ድባ 9,000 ነቕፋ ምምሕዳር ከባቢ ሂምቦል ቀጨጭ 8,600 ነቕፋ ምምሕዳር ከባቢ ኣማላይት 6,670 ነቕፋ ትካላት ንግዲ ኣማላይት 4,100 ነቕፋ ምምሕዳር ከባቢ ድርፋ 3,300 ነቕፋ ምምሕዳር ከባቢ የካርዕ ድማ 3,000 ነቕፋ ኣበርኪቶም ብተመሳሳሊ ማሕበር ምትሕጋዝ ባሕቲ ደቂ እምነ ጸሊም ተቐማጦ ኣስመራ 5,000 ነቕፋ ማሕበር በዓለ ማርያም ሰሓርትን ሰክሕን ተቐማጦ ኣስመራ 2,000 ነቕፋ ማሕበር ምትሕጋዝ ጋብር ገብረ መንፈስ ቅዱስ ኮኸባይ ተቐማጦ ኣስመራ 2,000 ነቕፋ ትካል መቃየሪ ንብረት ማኪና ገብሪ ህይወት ገብረ ሚካኤል 3,000 ነቕፋ ማሕበር ምትሕጋዝ ቅዱስ ቆርቆስ ዘመር ነበርቲ ኣስመራ 1,000 ነቕፋ ትካል ምርባሕ ናይ ጸባ ከብቲ ኣብርሃም መብራህቱ ኣብ ወኪ 1,000 ነቕፋ ማሕበር ጋብር ተወላዱ ዓዲ ያዕቆብ ተቐማጦ ኣስመራ 2,000 ነቕፋ ወናኒት ባር ልኡል ፍስሓ ጽዮን ኣብ ወኪ ድማ 500 ነቕፋ ኣብ ሕሳብ ሃገራዊ ባንክ ኣታዊ ገይራ ብዘይካዚ ጋራጅ የማነ ነጋሲ ብሎኮ ጎዳይፍ ፈራሜንታ ስምዖን ሃይሌ ቤት ስፌት ክዳውንቲ ትብለፅ ተስፋ ስላሴ ቤት መግብን መስተን ነጋ ባር ውበት ልችያ ቤት ቁርሲ ሳሕል ከምኡውን መሸጣ ፈሓምን ዕንፀይትን ተስፋ ዝግ ተስፋ ሚካኤል ገዘባንዳ ነፍሲ ወከፎም 1,000 ነቕፋ ወፊዮም ኣለዉ
ምስ ዜናው መሰናዶ ኤርቲቪኦም ዘለኹም ክቡራት ተዓዘብቲ ድሕሪ ዛ ሓፃር መሰጋገሪት ንሃገራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም ንምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም كمي تصنعكم زينا وصاي فرنسا بماكلاي بحري كاب زكير زلو حبر وتادراوي كولولا كيدان سيمين اتلانتيك نيتو كم سحابت غليصا بتهاجر نسقوم تزيز وسد زحالف ورح سنه مراخب تركي ابلع لحيل بحرا توختاقي زبلتو سقومتي كم وسدان نيتو نت غداي بقلطف كمرمرو كم زي كالم بموقاسيا منغس تركي تي كسي مسر زيبلو مخانو بمغلاص الوتاو ملاش كهبلو صنيحلهم فرنسا تركبن ابال هاجرات نيتو ايروبا حبرتن نتي اب لعلي ليبيا صنيع زلو نيا صوار غران متغبار اب ماكلاي بحري وتادراوي كولولا يكايدا مهلاون صبصابات يتوسو يغون بربن صارتي وتادراو منقسقاس عطوقات وغنات ليبيا غزيفا صوار يرغبو بمهلاو تركي كتوكس صنيحلام تركن فرنسان بغداي ليبيان حدحدن يوقاقسا مهلاون ناي قربات عزبتي يغلصو فرنسا اب فلم اقلولاو ليبيا وتادراو متتتاو كاب زغبرا ابال هاجرات كيدان سيمين اتلانتيك نيتو مخانا صبصابات يردوم جيوبوليتيكاو ربحاتات زمنقليو اب ليبيا زغبر زلو قداماو وتادراو متتتاو نتي اب 2011 استفطر قلولاو مليسو يغاددو كم زلو يغلص ستا اسيا باسفيك كم تشغلو زحبر منغسي استراليان وتادراو باجت هاغورو ابزمص 10 عامات بالعلي 400 كزايدو مخانو حبيروم بمسرت مجلسي قدامى مينستر سكوت ماريسون استراليا ابتي تدقيسو زلو عامات لعلي 286 بليون دولار كسلع مخانا تفليتهم استراليا علاماتي مدب وتادراو عقما بمحيال اسقاتي كاب زبلتن هاغرات كمصن زغل حدغا نممكات مخانو غليص الله منغسي استراليا بحدو 200 استراقق صري ميسايل كاب امريكا كشمت مدب كم زلو افليتهم بزيكازيتي منغستي لعلي فتنه دمصي كونچف زغل ميسايلات ناي ممعبال وطن كم زلو حبيرولهم زي بمنغسي استراليا وصي زلو مدب ناب تشاينا زغنع ملغتي كلو كم زغل تنتنتي توسم دبلوماسياوي زمدنا تشاينا استراليان بفلاي كاب زحالفه قربا عامتات نحرففه كمص مصنحو صبصابات يغلصم استراليا مبقول لبدا كورونا فيروس اب تشاينا كخون كم زغل بامريكا كوهاب نصنح مغلصيتا دحر مدغافا زمدنا امس تشاينا مليسو كم زلحلحي زدقاس اوروبا وحبرت بسنكي كورونا فيروس عاصيو نصنح دوباتو نتلبدا بتزاماري كم تقصاصران زتقسن 15 هاجرات كفوت غيرو اتي كاب علت حد حمله تكبراوي زخونه سغومتي بسنكتي لبدان استاسي قطبا اوروبا وحبرت بحافشات لا توريزم دما بفلاي بخفيل كبرابرو كم زخل يمت بلبدا كورونا فيروس بخبيد تتقع زلا امريكا كابتن دوبات اوروبا وحبرت استفقد لن هاجرات وصيالام امريكا نتلبدا كم زي تقصاصرتو زغلصه اوروبا وحبرت امريكان غياشون غيزيو كم زخل كليو كحبر صنيحهم بزيكازي روسيا برازيل تركن ون كابتن زي تفقد لن هاجرات مخانن تفليطلهم اوروبا وحبرت لبدا كورونا فيروس نمتا كاب زحالف ورح مغابيت دوباتو عاصيو مصنحو يفلط كبرات عزبتنا ساعه استدالو زينا مسنادو ابزي فصم سيعبو زقرب دما عالمنا مس كورونا كمي وعلا زرس استعستو يكون غازيتኛታት ሚካኤል ተኽላይን ከም ድማ ኤልሳ መንክሳብ እንተዳልዮም አለው ስለምክታልኩም አዚየ ዘመስግን ሰላም